ዋላቲ ብብሄር እንዳሪካዮ ኣብቲ ብሄር እውን ሙስሊም አሉ ክርስቲያን አሉ ኣብሌን ትመጻኻ ኣብ ትግረ ትመጻኻ ኣብ ሳሁት ትመጻኻ ኣብ ኩሉሎም እጂ ስለዚ እዚ ሕብረተሰብ እዚ ብጣዕሚ ዝከባበር በቲ ናይ ምክብባር ክስታዩ ከዓ ይባጻጻሕ ማለት ጥቡቅ ትምኒት ኣታ ናይ ክርስቲያን ትመጻ ኣላ ዋን ከምኡ ስለዚ ኸውን ናይ ምብጽጻሕ ኣገዳሲ እዩ እቲ سلام تخطاتلتي ريترا ميديا نتورك كم تخطاتلتي داكينا توك شو دايما نكون بسلام تراخبنا لما أنت حزنا متينا زلنا أجايش كفت عيدهم خليفنا إنام تينام زلنا دحين كنولينا عيد مبارك نقولاتكم أب رمضان تصوم زقناكم وكعب زبط حنا نعمتها بالسلام سنة إذا عسلوا قنيات قنينا تصفنا جبر تطبقتي ناي عيدوك خلطة معتينا نعرف كنت معت عرف سلازلوا دقيمة جيزيكم كمزيلكم أو فيكم بمتاهم بتعمي زي مسكنكم رمضان كم يحلفوا مطعم طبق دحنا أحيبرتي أنا لو ما عملت مستمر معه وهو أصلا زي ثلاثة معلتات مودعتها السنة زخب داخل سنة خب داخل عم جمر هذا أقول الكروتي رمضان ويسافت مع كلابي يقللكم بتي وجمرتها ما تلامت كاي وسكتك ناك بحر مودعتها بتي وجمرتها قليلي مودعتها جن قروب تاع نفس وانت ضاحل يا قروب أبصبون ده أغنيا وابصبون سرز أنا ودنا دهوت هيد أجها صحيح توسيها تمرة أسمرة طعمي أسمر أستعني وحكي صار دبنا خطبوا قنينا نيرنا قد كم زين قلت سلسة معاتسي نعاون غرفتي برتي عتنا لا توم خفيدنا هذا وجدتنا كهتفوت فتنا سنة كوف سي فتنا تي مخنات ممتئنا كم عيد سي مردات هون كلون أنا ونبع عليك ما حصل زدلهو أبع على عيد كاب كذا من حجنا أبنت كنا ودادرون قربتي أتفل اليات مت أبقى جزا يفلالدو نابنت كم زي certain standards الله ودي ويس كله بع على حديقه سوتات كنا علل وين قربتي يدري مو قدم ليلا عبيو ليلا خنجبر أجايشنا من حيزنا متينا لهم خي كواي ونخاتم ناتي followers وها ولا خنجمر ليلا خنجبر أنا مهات سليمان بحال لاب كوميشن بحال سبورت سرح ميدان إيري تمهرا بيت مشورة كوي عبي ودي جاته شو من تعمد كله مستسلف كي really عامة مهرت كنا عامة مهرت ميرو سمانية سلسلة أوكي واو أنت إذا في كان بيت وإنكم وخطأتوا شو زي كانت هجرة وسمعت خبابي خزت طلواني رودي ويس فلي هجرة وسمعت نيروني قلنا ملاك خوك بالله كذا تايو تي سدرات كبابي كان كله كرمي وابزنا برناي تحاي تقدر الحرنت سلفوا زحت نيرو زحريو زباقون باب مسمتول تمسلاف نيرو كلها انتهى عائلة مسلافيو مستي صناعي تهنددو يوصو زنبره كله سدرا كله أبركتو كبر الله سلازي سب كهب الله كسلف الله زبل سلازي نبره حدا قابتي موتيفيت زقبر ولا ون حلافنت كاخسكن بزقبر سلازي نبره أنا بنيشتي تسلفه ليلا خامس أدم خنقبر برامبي أنا أدم فعلا بحريش بحال أب منستر زينة برنامج تجري راديو كمان جازيتا سبع أنا أب شحن تشعت متن سبعان سلستن أب هبرو توليدة أب هبرو ود تشعت عامة مسكونكو كم تحوينا نقول بتصورة خيدة شو جزء صلاح توارار زبهال نيرو ثمانية سلستن أم حراب أمس وردو نجلا سلسة أوارحنا تعدنا حيزوما دحر عبيا مسيا صراريقا بس دايبتهم أنا هاي حسبو زنوركو حلمي سمير اللي مسيانيا أخلوه ولا حسابي سمير اللي وقتا مرة فتو ليري تبادل تخرئي نسلس توارحي إذا حزونا تجنيقا دارت
سلسته ورهسي مرة تجنق حزباو جنبار تلالي خايوم أبو ديروم مساحة قلمله يهلو دو زي كله أبي زنبال له زي كله درب زرلي هاتبل تشاقل دحاد نعوم كتركب ولا ليش تيكون با تخيز بهيك دهرون كيده بتول سوراتي مالتيو باقلاز بحالبوتا أبو تماهيرك صاب حمشاي دحريوس مبالوكو صبرا أب صبرا خلهن أصلحت قاصي حوالت واو أقاطع من بيت مصورة خوينكم ليه ومسالس تخا تفعلوا طولون يرك وال لفالت والفالت فالتين واو كمين يرو أبصورة تي ناي نعم تتأمروا نيركم أبصورة أول تفوتوا نيركم كم أو ويس إن جنرال نو كله بحدا يزغين يرو بحدا يزغين ده صورة صوم تي صورة سي بحكي كمزي يعني ماشين يزبلو كمزي فابريكا كله بيستفر عليه وجن دمته أب حدا فابريكاتيو بتغوت كله حدا عينت كوين يوت كله حدا عينت تقدلاي كمزي بناي فابريكا ناي باستا دا كوكا باستا حروج تولى سبور جله مساعته تنسريهم ده تغوت كله باستا سباجيتي ويكا مكروني كوين ترايز واتس تكعكم تي تقدلاي تي فاتي داي باوبمبر ودا دبو يكون ولا كله تي فابريكا سف سرحني لو بالقيده سلازي بزمزه يمتيقا بعتيقا بتقطوط كل حدا عينت سلازي تسوندو تي هايمانوت كل ነገር አብ ስድራኻ ትፈልጦ አብ ከከባቢኻ ትፈልጦ ተመ ኮታሲ ናብቲ ናይ ተጋደላይ ባህርን ህይወትን ተአቱ ተለዊጥ እዩ ስለዚ አው ጾም ገለይካ ዝሕሰበሉ እዋን አይትነ ጾም ክትገብር እውን አይትኽልም እያ ከቢርት ባህሪት ናይቲ ኩነታት ውን ብዘይቡ ግን ተሓሳስባ ሓደ ዓይነት ተሓሳስባ ለኹሉ ካብ ዝሓገዘ እዩ ኸማ ስለዚ አው ትጾም ከም ዘሎ ትፈልጥ እንዲኻ ምስ ህዝቢ ከዓ እኮ ምሳና ኣሎ ምሳና ህዝቢ ይነብር እዩ ግን ስኻ ክትጾም ከምኡ ሃይማኖታዊ ነገራትካ እቲ ናይ ውልቅ ነገር ዝኣመሰለ ፕራክቲስ ክትገብር ከምኡ የለን ሓበራዊ እዩ ህይወት ኩሉ ሓበራዊ እዩ ክንደይ ዒድ ኣለዎ ብዓመት ስፔሲፊክ ዒድ ሕጂ ዒድ አልፈጥር ኣላ تاتمت زلا عيد الأضحى عيد الأضحى لا مولد النبي الله مولد النبي لا عيد الفطر يا تاز عبيد تو حكي كنت حادي أب أكل حاجة أب عقلو يفلاليدو ويس كله عيدات حدا يزبعل كنت بزح يفلالي كنت على الأضحى تحرد الله يخاف ما حراد يا زي أخ أنا يبغى كنتي كده وانتي يا زي أنا هي تعبنا جرا ناس في زمود زي أنا ما بسيمبل نجار ويبتعب كوابي خازلو بود حلفة جدا يكون عنده هنا ما يتحردني خا جن بصوت كا تصوين هذا خا قد متعيد نال باش حريتك قال ماله بس نصوم كتعلم هذا خا زين جن أبارت ناي تعيد يكون تتابع حراد ماله درجة حادي تي مدلاوات تي كله تجبرو ديكوريشن ناي جزا ديو ناي منصف كم زي زلا ناي ديو تي كلمة تي عيد مخانو استن واقفز بهلا 3 4 5 معلتي الله ابزيم تداليخا نابت ايديتو ابزياف الفطر حج زلنايا الفطر اندحر مصينا ايت حردر لانيخا على ضحى مالت ضحيه مالت محراد مالتيو ضحيه ويتلك خون خل بقك تكون تخل كاب عبيت انسساتات جمال كخون خل وزلك مالت جي جمال جن كبور سلو زخونه بإرترا أي حردين ينبر أكاب زلك يزبل ولا زي تعوى كابتي خون خد مالتي تحردان كاب زي الكون لو كابتي زلك مالتي حجين تي على ضحى تكون كلا أبزي أجن حراد سلزي الله كدا وانتخا كراميل باشكوتي عصير كل عصير مالتي عصير كا أبتي أنا ذا أبو وفت كبابي خبره كما ينيرو تعصير زي بتاني كازو الله جاي نكتون كركدة نزر رافت جرات زطعمه هو كركدة تزريو عيشيتني كوفيز بالني أنا عادي
عيد بقى معات مشامعات الله في تجازا تسمي خلها ولا كأو بس بيسكا قالوا ماذا أو درو عليك كات حد طعمي ملوك أتري تساتيا طوال مالتي بكركدة تي كستايزر لو ناتشرال سلزخونة كمان صبويه شكر يزوسد شجرة كامر تعمل صبويه بس شكر قطع ساسي هو تخيل كان أجيب وخمو نبعلا نيرنا مالتي أفتنا يقدم أفتي كبابا أنا زعبقو زيب باشكوتي قالوا مالي كمان بعلان تنا أديتات زقبرو أفكازار له مالتي بتي زركابو بتي أطاقا خزرلو نتي عيد زخون تدالو مالتي ولا قجع حنباشا قجع كمان ماي بلطوب ماي ماشيلا صبو قجع حوس أبيلام زخونا نقر حوسنا صبو يزخونا لن وحليتات اندينا وحل معك اديتات ارتراس وحليتات كل نجر بناتنا بايدان زلو يسرحوا سلازي بخمزيو تي ديكوريشن كم تزبل كوكي كم سلسة أربعة خمسة معلتي جمر بجازا ملقلا ديو قال أبتي أبزي كتابان ريخلنا جازا تلقلق زي ستار زبهال زي ستارات زبهال زي كارتين سو نريو زي ستار نبلون كارتنز هو نسو يقبر له منصف كم زي صبو ينصف صاري يبل أبتي أديخا أديخا وي أجنتيا وي محسيا وقت زي نحس نبلو وي كا رسيت زبهران بزي كبي بانشيت زي سرا كالي كا زي تقليب انتاي بها تقل زي أقدو خون خل حمار زبهال كالله صفح كم زبل علي كتيندا زمسل نصحي كم زورو حمار بهال إزتات سبزخانتي نا حزبنا أفتي برخاتات زكو بفلاي بحيرة تقري كالوت بحيراتون الله رشايدا كو قبرو بلين كو تغزاوتي بارغا كوميتي يمساسل متى حزل غزاوتي سي مساسل هجي زيوم زي غزاوتي زي خا بوشتي بتا أقمن بقربت دي زي سرحالاتي إذا سرحات كله نفلتو أبوشتي ديكوريشن تيزي صبغة أنا زبلو نسي تصاب حجي ولا بكتما أي ترخبوني زي الصبابي تاتزي بقربت كسرح كلبي تنكوبات بسجادات زبهلالو بزنا حرير زي سلك كيح نقرات بنا يمكن هاي بحرات صبابيقا قبرو مالتي ديكوريشن كله أفكتمان بأدتات حادي مالتي نتعيد نمصبع وزخون ديكوريشن تتصبابق مالتي كم زيتي استاي ما تحط ورد خمات الله جسي خريوت رحسي بعيني به جاي أخوان that's nice ما هذا حويك هذا وزوس كله خلطة ينابي حلوون بزح كله يلو عيد انتايو نحقوس نقريب بحبر كونكا تحقوسلو ترخبلو تبازاصحلو بتي محبراو وقلو خطري تاي تاوي دحستو كالو تي نهمانو سبكو قول سخدي تي محبراو ستايو أبي أزيو حجي قداميتي أبغزها كتحلفها خا تعيد تدلي مس صدرقا مس دققا مس أحواتكا قطاسنا أبغزها يزمتاكا كم زريونين غزي ما صراحة كيتكا تكون تقريقا مغشا أبغى أنا كتقول له تقريقا كاوغن أبغزها متيكا كتقولو يتا حساب قدامي حساب متسوالتي سلازي ناي مكاب ناي محبر ناي مرخاب واني مالتي دحري مستراقب كا تراقب كا تراجي كونكا نصباحيتو ديو قال نايجب مستكبابيخا تبازاصح قطات عيد كمي كم زحلفه بالفلا يا بهرساهو تزحرتكم صبح دينيرو كمي بحاتهم فلومدي تتومو جي تبازاصح مع يدين زخوله يا بتصنع حكا ترى يبوم يبو نوا نتوم قلعن اليوم دمتوها كبطحو نعوم كراميلا دي وخلي زخوله لك رابط جزاها قچاهون غلي زخوله دلو نايمها بها هو حقوس زخوني سلازي ناي مرقابن ناي
ሰብሲ ነንሕድሕዱ ሓጎሱ ሸር ዝገብሮ እዋን ወይ ከዓ ዝተሓጓገስሉ ዝባፅሓሉ እዋን እዩ ስለዚ ናይ ሓጎስ ዲኻ ዝገልፆ I think حاجتها حتىكم زحاسوكوس مليس كان ليدا قبل كم بزحت جزء كنعيد لنا نحسب كلنا محازوت ناسي نخيل ندا كلنا عيد كنعيد تلك قدامي معتي كي دنيا هو كان أي معتي إزخيد ابن أنا كم زبط صاحب تحبي الكاس بوزع سلازغون كتكارج مستدلين داخل تدوفوا أخذ أي معتي إزبل حق كذا بعجة explanations أي ترددت إنني راح كذا حاجة بزي it's more family تقدامي تمعتي هو ناي صدرة صار after 1 month خاصي كبيديو وتغلط أنا حكاس وفيل كهولات كسرت ولا حاجات تتخاخون كتحلون كاتدلس لو زخونك سو حتى يمليس كان يلا مسكي ساكني زغيت عيد معلتي عيد معلتي بدرو شو ليتي مالتي ليتي نابنت صباح يا نحر تباهيلا لو مشيت جوامع كلن مساجد مالتيو مبرهتي يا برها مبرهتي نحر بريهان ولا الصحاب فيت كويلكا تريو مالتي صباح عيدي تول سجي كابزي ساعات زي اجميركا كدا وانت خاطستار تقرارب كمز تقراري بزلو تصباح مالتي مهنياتو غزي كي تقل هو زي حساب نفسه تحسيبو بفلا يفتواق حتى كبابي ندحر كيس أكاد لي فاميلي بمناسبة عبيت كاو ندحر كوينات فاميلي 16 سب قال ندحر الله يتي بوتا كتحسب قال ولا حدا دحر حدا سلازم كاف ساعات تجمرك صريخه دحريو مريت مسواقحه ودو غيركا هجي ابزا عيد الفطر فطر انتاي مالتيو افكا مخفات مالت سلازخونه نابستا كابتي سيمكا زنباركا مفطار مالت صوم اللقام فاتح الكا كم زبال تقرينا صوم الله دحريو تفطر مالت هجي نقهو كتمكل كالله قال نجار كابتي تعوم باشكوت ديو كابتي زرلو اي قدن قال وريسكا فطر سلازخونه افتكا اخات خير وافديركا سلاياكا حيسكا تصراريخا ودوخا غيركا دحري محساب ودو تقبر ودو ابلوشن غيركا فريخا سجاداكا حيسكا بجماعة ديو ولا بينها تخيل مالتي هجي تخيل كاللها من قدي الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد نعملك وي بحابر كم تزولكوك جماعة نهار كوينكم جماعة كوين كاتبيت ويكا بينها نهار الله درجة دي فوقك بينها تخيل مالتي أبتي بوتا صلاة أو مسبس حقا كوفت بل سب كساب زكب بوهلو أنستي ودحريتو خونا سبوت كاب ادميت كوينوم ببوتوم عنوم قولو خالوم ساها كل حسابيات مسي هجي كوف بسبالكا تساعت كاف ساعت شو أتم فرقان كساب شمون تم فرقان زولو نايلوس قاد جزيئيو سلازي تكابير كان نجاوركا تسأنه أبزياد زولكو في جزا كاف شو أتم فرقان كساب شمون تم فرقان سجدك دحريو خطبة له تي شيخ تي عبي ويت مفتي زهواكا خطبة تخطبة سميحة تخطبة ناتو انتايو لوبي زينب رزلنا خنزي أقاطع سلزخونة صوم نيبنا الجينا بل سلزلنا نتوم دخاتات نتوم زي بلوم نتوم وسعات حقزوم حبوم كابزلكم تباصحوا تبايسكم زنبركم نحالكم لو متعارقوا كله تخطبة زم الاختتات زي صبغوا حزيلة توهب مع إسرة دقيق كابو زي تحلف يا نعام السماحة نطاق خزنو خفت قل سلام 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 فلان تبهي هلكا كابو معايدين توم تفلتو معايدين النبالكات يوم كطاق خزنو سلام تبلوم معايدين تبلوم عيد مبارك تبلوم كمان نبالكا تخيد مالتي ناب غزاخا تملس مستملسكا مجمرتا غزاخا تاتو اتيخا ندقخا نحواتكا نتوم بيتسب نعوم عيدكا دحريو مسوم كوفيلكا جزيئوم هيبكا قرسي زوسخ انتارلو وساسيكا دحريو نابتوم غرابتك تخيد تخليها مالتي مجمرتا قل نعوم قروب جزيت هوام تخيد
مستخاون مع خاز دليكو كموتوس اللي بخونه شعا تتصبخاي حيش كابو كاب فرق معلت الدحريت زلو خابتم قراب التخا جميركا روختخا كلهم ناوم تخيد مسؤوم ناي سيلبريشن ناي صبو وان منفسكا زحدثلو منفسكا زحدثلو أتبل مالتيو طبعا تا عدت كما غيروا ساعة كاينتايو تعيد نايتوم صيموم صنحو طريق كلتن نتخبابي بمولو يو ولا كريستيان كل ولا خالي من دلو سب بعدين يلي مزاكا بزحكا زي حبراوي منفس الله that's why so كمان اسمح حزتكي تخدي زنبركي كوميو هجي تمعياب مالت من رخاب صبوق تميت من ناي نايتي كله فتوتخا زي سلا زقلز حبراوي بفلاي أبقل بوتاتات دارك بزح بوتاتات تي هزبي إرتها بحباري جنبر كريستيان مستي سلاماي ولا تي ببهر العريقايو نو أبت بهر ون مسلم اللو كريستيان اللو أبلين تمسخا أبتقرأ تمسخا أبساهو تمسخا أب كله لو جي سلازي إزي حبرة سبزي بتعمل يزكبابر بتي نايم كبابر كستايو خا يبات صح مالتي طبقت منيت أبتا ناي كريستيان تمسخ الله والو كومو سلاز هو نايم بتصح حاجة داشيتي معيدين مبال طبق من ناي كم تقبلوا تصنحه ناي فستيف مود مفتاح ازي منفس ازي سلازلو ازيو ابت محبراو غونيه صاربدر يو اقداشي ابتي خطبه قبلوا تصنحه بحقي ازيو اقداشي كفال لايتي صلاتي اوكي مخنياتو تبعيسكا نيركا تكون تقلقا تقراحينكا زكونا أقاتي مكاني ركوب فليو بزي جزيزي بزي منفس يقرأت بها للو تراقبلو وان سلازخون أزيو أقداشيو نزي بلوم كا كنت قمقا زي بلوم تحرالو كا شيء بحانساب كونكا تلافينكا قبتاز اللكاسي تب اللكا حجي سلازي بحبار كونكا تعيدلو سلاز قلص أزيو حقازيو أبزي ناي محبراو هيوت وعب كوتاتي بحبار كونكا بدقوي أبدقى كتقومروتي زلك نقر كتري ولا أبدقوتي خا بحبار كتفتر كلها زبالة كيرو يوتي زمهركا تي تمرتي سلازي حبراو هيوت نقولو يزحقز تي معقاز حج بزوح الدرجات أتعلو تي بمنتاي يوز الرأي برمضان وانا أبنت سرتن اللو دي سبيسيفيك نقرات تي خمزي زحمة متر حدي هات حقز لك أوي تحتي خازلو دي هات حقز كميو ويس تسنا مقبر إن جنرال يوتي كندي رمزان حنا حجي نفسنا قتينا زبانا تقتيز وقلبسئنا تعلو إلكا متانك الذكر زي بزبالتها سلازي እዚኦም ጠቃኻ ዘለዎ ዘይብሎም መጀመርታ ሕጂ እንታይ ኣሎ ኣብቲ ወርሒ ረመዳን ዘካት ትበሃል ኣላ እታ ዘካት ሕጂ ንኣብነት ንሕና ኣርባዕተ ኢና ስድራ ኢና ሓደ ክልተ ሰለስተ ኣርባዕተ ኣለና ኣርባዕተ ሳዕ ዝበሃል ኣሎ እዚ ርብዒት ንብሎ ንሕና ሰለስተ ኣርባዕተ ኪሎ ዝኸውን ሰለስተ ኪሎ እዩ ኣብዛ ኣስመራ ግን ኣብ ገለ ቦታታት ኣርባዕተ ዝመፅእ ኣሎ እቲ ርብዒት ይፈላለዩ ግን ተቀራራባ እዩ قاليو 3 كيلو وزي ربيت قاليو خا 4 كيلو زوصل هجي تسع زبال ناي قدم سفر ناي يخليو بو ناتكي ساع ناي مهاد ساع ناتي ساع نحونا ساع غيرنا 4 عندنا بتفهمدي 4 ساع غيرنا نتوم زي بلوم نبصح اللهم مالتي زي قدم صلاه ندهر كوينا تزكات اي بقعتني قدم صلاة زكاتك كتهبار لك كان زخون تي زي بلو تهبار مالتيو هجي تي زي بلو زوم كلهم من هر ذكيرهم لأليوم مع ريوم هخير الله مالتي رخي يقول الله مالتي أنا 4 تربيت نترام سيد لو دي 4 تربيت قال أو صدرا 4 وزين زيت دخاب أما وحز الله أي تي سئنتو
ኣይስእንን እዩ ማለት እዩ እዚ ሓደ ኣብቲ ባህልና ህዝብና ኣሎ ካልኣይ ከዓ ኣብ ዒድ መሊሱ ዒድ ኣብዚ ረመዳን መሊሱ የብል ማለት እታ ዘካት ግን እንታይ ፍሉይነታ ቅድሚ ሰላት ክትበፅሕ ኣለዋ ነቲ ትግብኦ ማለት እዩ ኣብ መዓልኣ መታን ከውዕላ ቅድሚ ሰላት ኣብ መዓልኣ መታን ከዋፍራ ቀዲምካ ኣብተን ብፍላይ ኣብተን 10 መዓልቲ መወዳእታ ናይ ረመዳን ዘለዋ ዝሓሸ ተሕካ ይብሉ ግን ኣብ ሙሉእ ረመዳን ወላ እንተሕካያ ግዘናታ ድሩት ኣይኮና ማዓስቲ ድረት ቅድሚ ሰላት ኣለዋ ማለት እዩ ከምዝታት ኣሎ እዚ ከምዚ ኸውን ከሎ ካሊእ ከዓ ንኣብነት እዘን ስድራታት ትሕዝቶአን ሓደ ኣይኮነን ንበል ረመዳን ሓደ ረመዳን ኢልና ሎሚ ጀሚርና ንበል ካብታ ሓደ ረመዳን ንስኺ እንድሕር ኣለኪ እቲ ዘለኪ ውሃድ ዘለዎ ኩላትና ዘለና ብሓባር ኣብ ደገ ወፂና ብሓባር ኣብ ሓንቲ ቦታ ምችእቲ ንኩላትና ትእክብ ኣብኣ መንፃፍ ጌርና ኣብኣ ንእክቦ ኩሉ ዘምፃኻ ተመፅእ ሕጂ በዚ እቲ ተመጣጠነ ምግቢ ይኸውን ኣሎ ስኺ ዘምፀክዮ ገዓት ይኸውን ኣነ ዘምፀኮ ቅጫ ይኸውን ሓደ ዘምፆ ካድ ይኸውን ሓደ ዘምፆ ዓሲር ይኸውን ሓደ ዘምፆ መዲዳ ወይ ካዚ ስብቆ ይኸውን እሞ ኩሉ እዚ እንታይ ኣለዎ ዝተፈላለየ ትሕዝቶ እቲ ስኡን ከዓ መፅኡ ተፈደል ኢኻ ትብሎ ወላ በዚ መንገዲ ሓላፍ መንገዲ ይሓልፍ እንድሕር ኣሎ ከየፍጠረ ኣይተሕልፎን ኢኻ ኣፍጢሩ ወላ ዝኾነ ወላ ይፀመን ዘሎ ሓላፍ መንገዲ መንገዲ ብዙሕ ይመፅኡ ዘሎ በቃ ሰው ኢልካ ይትሪኦ ኮፍ ኣቢልካ ኣብ ሌኻ ኣስቲኻ ኣጅሪ ከሲብካ ንሱ መንገዲ ቅፅል ንስኻ ከዓ ኣብታ ቦታኻ ተርፍ ማለት ድሕሪኡ ሰላት ከዓ ብሓንሳብ ትሰንክብ ሰላት ኣሎ ኣተራዊሕ ዝበሃል ተራዊሕ ኣፍታ ዒድ ተን 30 መዓልቲ ተን 29 መዓልቲ ኩለን ኣተራዊሕ ኣለዋ ማለት እዩ ንኣብነት እንድሕር 30 መዓልቲ ፀምካ ተን 29 መዓልቲ ኣተራዊሕ ሰጊድካ ኣለኻ ብዘይካ እታ ሓንቲ ዒድ ዝተኣወጀላ ማለት እዩ ስለዚ እዚ ሓበራዊ ፍቅሪ እዚ ሓበራዊ ስኒት ንኩሎም መንእሰያት ይኹን ንኣሽቱ ይኹን ዓበይቲ ኣንስትዮ ደቂ ኣንስትዮን ተባዕትዮን ንኩሉ ዝሓቅፍ ወርሒ ናይ ፀጥ ፅቡቕ ስለ ዝኾነ ተፈጥር ከለኻ ከማን ትቁፅሎ ማለት እዩ ብኡ እዩ ወሱ እዩ ዋላ ስድራኻ እውን ከተፍጥር ኢልካ ዝኾነ ገዲፍካ ኢኻ ኩልኻ ብሓባር ኣብዚ ዝፀናሕካዮ ከይድካ ኣይተፍጥርን እያ ኣብ ገዛኻ ኢኻ ተፈጥር ስለዚ መፂኻ ብሓባር ብሓንሳብ ከተፍጥር ከለኻ እቲ ዝህቦ መቐረት ኣሎ ነቲ መንፈሳዊ ጥራይ ዘይኮነ ሓባራዊ ስምዒት ከም ዝህሉ ኣብ መንጎኻሲ ፍቅሪ ዝፈጥር ኣብ ስድራኻ ጥራይ ዘይኮነካ ከምዚ ክብሎ ፀናሕካ ምስ ጉረቤትካ ምስ ኣብ ከባቢኻ ዘለዉ ሰባት ሓንሳብ መታን ከተፍጥር ከዓ ናይ ሓባር ቦታ ፈቀራቴካ ስለዚ ኣብኡ ኩሉኻ እንዳዓለልካ ከም ዝበሎ ከዓ ዝተፈላለየ ዘደለካ ኩስቶ ከምዚ ምፅኡ ገለ ዝበሃል ነገር እያ ዘለካ ተምፅእ ገሊኡ ተምሪ ከምፅእ ክእል ገሊኡ ዝኾነ ኣንቲ ብሓባር ከተፍጥር ከለኻ እዚ እቲ ሓባራዊ መንፈስ ዝፈጥሮ ኣብቲ ዘካት ክብሎ ዝፀንሐ እውን ከምኡ ሰብ ከይተርፈካ ኣብቲ ረመዳን ሲ ሓደ ካብቲ ኣጅሪ ስታይ ዝገብር እዚ ዘካት ምሃብ እዩ ካብቲ ዘለካ ተኻፊልካ ብሓንሳብ ከማኻ ኮይኑ ክሓልፎ ነቲ ግዜ ሓገዝ ዝከውን ነገር ማለት እዩ ስለዚ ብሓባር ናይ ብመንፈስ ይኩን ብዚ ኣስቶ እዚ ማቴሪያል ነገር ብሓባር ክትከይድ ከም ዘለካ ዝሕግዝ እዩ ኩሉ ኣካይዳ ናይቲ በዓል ማለት እዩ ስለዚ ሃይማኖታዊ ወገኑ ኩኑ ማሕበራዊ ምናልባት ሕጂ ካብኡ ናብኡ ኣብ ትግራይ ዘሎ ምስቲ ከባቢ ምስቲ ታሪኻዊ ኣመፃፅኣ ኣብ ትግራይ ዘሎ ምስቲ ከባቢ ቁሩብ ፍልይ ክብል ክእል ኣብዛሆ ዘሎ ከዓ ካልእ ኣብ ዓፋር ካብኡ ናብኡ ምስቲ ከባቢ ኣይኮነን ትብልለይ ብመሰረቱ እቲ መሰረታዊ ነገር ፍልይ የብሉ እቲ ኣብቲ ተገባብራት ግን ንኣብነት ኣብ ትግራይ እንተደኣ ነቲ ዶኮሬሽን ንብሎ ዘለና እዚ ናይ ገዛ ፀባበቐ ናይ እዚ ናይ ኣርት ነገራት ናይ ዒቃ እንታይ ዝበሃል እዚ ናይ ክሳይ ክትጥቀም እንድሕር ትጥቀም ኮንካ
ኣብ ገምገም ባሕሪ ዘሎ ዓፋር ከዓ እቲ ንሱ ምስቲ ከባቢ ዘሎ ናይ ባሕሪ ነገራት ክጥቀም ኸይል ከም መፀባበቒ ኣብቲ ከባቢ ኣብቲ ካልእ ከምኡ ሕጂ እዚ ነናእሽቱ ፍልልያ ጋስ ባርካ ከዓ ተንኮበት ክጥቀሙ ከሉ ሕጂ ምስቲ ከባቢኻን ኩነትካን ዝኸይድ ዋላ ምስቲ ኣከዳድና ገዛ ርእሱ ሕጂ ኣብ ኩሉ ጀለቢያ ገለበለ እንዳኾነ መፂኡ እምበር ተቐደም ሕጂ ኣብ ዓፋር እንድሕር መፂኻ ወይ ኣብ ሳሆ ኣከዳድና ኣሎ ሰመራ እዚ ክሹህ ሓድሽ ክሹህ ትገዝእ ሽዑ ኮታሲ ነቲ ከባቢ ነቲ ብሄር ነቲ ኣካይዳ ዝመስል ኣከዳድና ክትግጥም ትኽእል ኢኻ ሕጂ ኦልሞስት ኩሉ ጀለቢያ ናብ ጀለቢያ ገፁ خير መፂኡሎ ባዕሉ ብግዜ ዝመፀ ግዜ ዝመፀ እዩ ጀለቢያ ምኽዳን በረዎ በቲ ቀደም እውን ነይሩ ኣይነበረን ማለት ኣይኮነን ግን ናይቲ ሕብረተሰብ ኣከዳድና ከዓ ሓድሽ ምስቲ ገዜር ክትገዝእ ከለኻ ክሹኽ ትገዝእና ሕጂ እቲ ዓይነት ዝተፈላለዩ ክሹኽ ኣሎ ካልእ ዝተፈላለዩ ክዳን ኣሎ እዚ ከከም ከባቢኡ ክፈላለ ይኽእል ስለዚ እቲ መሰረታዊ ፍልልያት የብሉን ግን ከምዚ ዓይነት ነናእሽቱ ፍልልያት ክትንእየሉ ትኽእል ኢኻ ሕጂ ኣብዚ ከዓ ምሳኻ ንእሽተይ ክውስኸልኩም ንላኣሉ ኣብቲ ክዳን ከዓ ግድን ኣይኮነን ሓድሽ ክትክደን ተዘላትካ ንኣብነት ኣነ ስድራይ ሓድሽ ኣየምፀኹምለ ኢለ ከሰግሮም የብለይ እታ ዘላትካ እዚኣ ሓዳሽ ትመስል ሕጂ ግን 4 ዓመት ገለ ገይራ ኣላ እዚኣ ኣፅርየ እንድሕር ኣምፅአ እኽልትያ ፅሩይ ክኸውን ኣለዎ ነቲ ዒድ ክበፅሕ ርስሓት ዝኾነ ክህልዎ የብሉ እምበር ክዳን ሓዲሽ ግድን ኣይኮነን ተኦን ኣይኮነን ቆልዑ ርድእዋ ደሞ እዚኣ ተረድኦም እቶም ቆልዑ ተረድኦም እዚኦም ደቀይ ከምዚኣ ኣቢላትና ከምዚ ክንበልዖ ከዓ ኣስቤዛ ጌርና ኣለና ገለ ሕጂ ከዓ እዚኣ ዒድ እዚኣ ምሃድ ንዓኻ ከዲና ኣለኹ ዝወደይ ትመፅእ ዘላ ከዓ እዚኣ ጓለይ ንዓኺ ከዲንያ ኢልካ ተረድኦም ኣለካ ቆልዑ ከዓ ይሰምዑኻ እዮም ኮነ ከረዲኻዮም ኣብ ዒድ ከዓ ዝለዓለ ተራ ኣብቲ ሓጎስ ዘለዎም ንሶም ነቲ መራ እዮም ዘስተማቕርዎ ብክዳኖም ይኹን ብስኣኖም ይኹን ብዜሮም ዘምፅዎ ከረሜላት ተጥዕሙ ባዕሉ ንመስጊድ ምኻድ ምስ ኣያታትካ ኩሉ ትርኢ እዚ መራ እዮም ዝፅበዮ ብሃንቃ እንታይ ዝፅበዮ ቆልዑ ብጣዕሚ ኣብቲ ኣተዓይዳ ብጣዕሚ እዮም ዝግደሱ أنا بطعمي عم دسكو خمس كسر الآخر أب تيجي فترة أخويس أوصل ما قروه هو السوم صدني لو بيم السوم أخو ما جر يتوه ما حتى ولا خنزنا رئيسي كم سبك أبتي ناتهم كتسأل خير أخلوش أنا تبعته عجبت جور لنا حاجة زربا كابتن نيتهم عبيت خطرس أبقول عقد أخلو because they're so innocent كم سبك أخصاب دخلوش يا والله زايب لبيخم قالت جور لشوا حاجة زربا صايمكا وعيلكا أب رمضان حج فلوتي أب سبز حاسو مبزحت خد برمضان كنت بالخلاخات صايمو وعيلو حدا سبسي كنت فطر خلاخا مشات كله تولع أخويني يسمعك تتك تي منتاليتي خوميو أنا بنفسي اسمه بعد كي بالعصر جزاءاتي تازلنا تمتم يخاتبر أب رمضان حاتريو بزح أيكونكم انتبالعو كتفطروا خلهم بتمريركم تجمروا أو بعسير وفساسيهم تجمروا so درت على ليتها أنا وجه خير كلها ما أرسخ علىكم تبوا بلعهم كستاي تجبرون عيد مع أنتي شو هاتكم كمية كم سنبستنا في أكاوزت أنا حكا حجي 24 hours هاخد ولا عد خئن شو هاتكم كمية شعور أتي مقبي توم وعيلكا مزهود لها كنتي بيولوجي ويكاتي سنهيوت قلت لك ستايل كتبلع تدلي بهرياوي كتبلع مدلاي تراي زي كل اي بلعخون الكاب حنقول كاسله تحسبون الله ግን ከምኡ ዝመፀኻዮ ኣይኮነ ሓደ ኣገባባ ስርዓት ኣለዎ ኣክሹ ገልጽኹ እሱ ኣቦቱ ኮይኑ ሸውሃትካ ከምኡ ተኸፊቱ
ድሌትካ ትበልዓሉ ኣይኮነን ምክንያቱ ነብስኻ ዋላ ብሓንጎል ይድለዮ እቲ ነብሲ እውን ክስታይ ይገብር እዩ ዋ ስለዚ ማይ መጀመርታ እታ ስታይ ትኸውን ነገር ማይ ኢኻ ትደሊ ማይ ፈሳሲ ዝኾነ ነገር ንሱ ከዓ እዩ ንኣካላት መጀመርታ ዘለስልሶ ስለዚ ብኡ ጀሚርካ ክጅምሮ ከለኻ ስርዓት ኣለዎ ብድሕሪኡ ሰላት ኣለዎ ብድሕሪኡ ተመሊስካ ኩሉ ዓይነት ዝተፈላለዩ ምግብታት ምስ ተቐረበ ብዓቐን ኢኻ ትበልዖ ለሲ ከም ክንዝብላ ኢሉ ሕግታት ገለመለ የለን ግን እታ ነፍስያ ዛዕላ ምስቲ ምግቢ እንዳተዋሃደት ኣብ ገሊኡ ሕጂ ዝዝረብ ዘረባታት ኣሎ እንተ ደኣ ብዙሕ ትበልዕ እሞ ምሸት ከዓ ምሶ ትሓድር ዝብል ኣዘራርባ ኣለዎ ኮነ ስርዓት ኣለዎ ኣብ ኩሉ ብስርዓት እዩ እቲ ሰብ ዝምገብ ፀኒሑ ከዓ እዩ ድሓር እንታይ ክበልዕ ኣለዎ ኣቐዲሙ እንታይ ክሰቲ ኣለዎ ድሕሪኡ እንታይ ስርዓት ስለ ዘለዎ ብኡ ስለ ትኸይድ ፀገም ኣይኮነን ኣብ ረመዳን እንታይ ከመይ ዓይነት መጋግባ ኻስ ክቕይር እዩ ኣለዎ ስርዓቱስ ክቕይር ኣለዎ ምክንያቱ ሂወትካ ብምሉእ ቀይርካዮ ስለ ዘላ ልካ ከምዚ ምኻድ ዝፀንሐ እቲ ኣመጋግባ ፍሉጥ እዩ ፅብኢ ስለ ዘለካ እዚ ካብቲ ሰዓት 4 ንድሕሪ ዘሎ ፅብኢ እንተካል መጀመርታ ኣብ ማይ ኢኻ ተፈጥር ማይ 3-4 መዓጎ ምስ ወሰድካ ድሕሪኡ ተምሪ 3 ሓባ ተምሪ ቬሪ ኤነርጂ መራ ሃይ ኣለዎ እተን 3 ሓባ ስማዕረ ኪሎ ኤነርጂ ካብ እኽሊ ንረኽቦ ይህባኻ ማለት እዩ ነቲ ክስታይ ብሳይንስ ተረጋገፀ መራ ኤነርጂ ኣለወን እሰን ምስ በልዕካ ድሕሪኡ ዓሲር ንእሽተይ ትሰቲ ሳምቡሳ ከዓ ንእሽተይ ብልዕ ጌርካ ትሰግድ ማለት እዩ ሰጊድካ ድሕሪ ምስጋን ቀስ ኢልካ ሳምቡሳ ትውስኽ ማለት ትውስኽ ድሕሪኡ ከዓ ፅንሕ ኢልካ ዓበይቲ እቲ ቡን ገለመለ ሰትዩ ወልፊ ስለ ዘሎ እቲ ቡን ቀቢሎም ቡኖም ሰትዩ ድሕሪ ቡን ተራዊሕ ከይድካ ሰጊድካ ናይ ሓንቲ ሰዓት እያ ሰጊድካ ምስ ተመለስካ ትድራር ማለት እዩ ብሓባር እታ ስድራ ትፅበ ትፀንሕ ኦልሬዲ ገለገለ በሊዓ ስለ ዘላ እቲ ኣመጋግባ ከዓ ቀስ ብቀስ እንድሕር ዘየበልካ እቲ ነብስኻ የብሎ እዩ የሓስያካ እዩ ቁሩብ ካብ ኩሎም ጠምጠም እንድሕር ኣቢልካ መፅናዕቲ ክኾነካ እዩ እንደገና እቲ ፈሳሲ እቲ ክስታይ ቀስ ብቀስ እናበልካ በቦትኡ እናገደፍካሉ ነታ ምግቢ ከዓ ስታፍ ገይረ ድሕሪኡ ማይ እንድሕር ሰትየ ካሕስያካ ማይ ቁሩብ ካብታ ምግቢ ቁሩብ እናበልካ ግን ቀንዲ እቲ ፈሳሲ ኣገዳሲ እዩ ነዛ ነፍሲ እዚኣ ስለዚ ካብ ውዑይ መዲዳ ወይ ከዓ ስብቆ ብዝኾነ ክትዳሎ ተኽእል ኢኻ ስገም ዝበለፀ እዩ ስገም መለስለሲ ስለ ዝኾነ ካብ ስገም ትኸውን ካብ ኦትስ ትኸውን ካብ ዝተፈላለየ እዚ ኣብ ክስታይ ዘሎ ሙሉታት ግን ብዝኾነ እኽሊ ከዓ ክትገብራ ትኽእል ምክንያቱ ወላ ብፊኖ ትኸውን እያ ብዓደስ ትኸውን ብኩሉ ሓዋዊስካ ትገብራ ኢኻ ማለት እዩ ብዘለካ ትሕዝቶሲ ትገብራ እዚኣ ሕጂ መራቅ ገለ ኣለዋ በቲ ክስታይካ ተለስለሳልካ ማለት እዩ በዚ ከዓ ምግቢ ትኾነካ ምግቢ እያ ካብቲ ምግቢ ጥጥቆ ክህሉ ይኽእል ዝኾነ ስድራ ጥጥቆ ክስታይ እዩ ሓዋዊስካ እኽሊ ጌርካ ካብኡ ከልኣ ትበልዕ ስለዚ ብብዝሒ ምውሳድ ዘይኮነስ ብዓይነት ምውሳድ እዩ እቲ ዝበለፀ ድሕሪኡ ድራብ ታዛላ ስልሲ ትኸውን ዝኾነ ዘሎ ተኖርማል ኤክስትራቫጋንት ምኻፅ ኣይድልን እዩ ባታ ዘላ ትካት ትኸይድ ማለት እዩ እታ ንግሆ ካብ ሰዓት 4 ተሲኢኻ ክሳብ 5:20 ዘሎ እቲ ሰዓታት ይፈላለ ግን 5:20 ዘሎ ኣብዛ ግዜ እዚኣ ድላይካ ገዓት ዲኻ ተርክባልካ ካብታ 5:20 ንነዮ ክወግሓካ ስለ ዝኾነ ኣይትበልዕን ኢኻ ኣብዛ ይሕበር እዩ በቲ ኣውቃፍ ሰዓት ናይ ንግሆ እቲ እምሳክ ዝበሃል እምሳክ እዮም ዝብልዋ እታ ናይ ንግሆ
تحس كلها مالت تبع التس تجمر لها مالت ناي صوم تجمر على مالتي سلازي امساك كابزا حس كلها مالت كابزا ساعات كبربعة تجمرك كساب زيادة دقيقة ناي ساعات حمشتك كساب حمشتن نهريرك حمشتن الطريقة تبل مالتي يعني خاصتها ماي اللي كان هركوين ماي تبزه ما يقبلها أمياب لخون نهريرك ما يقبلها تبزه مالتي شعب طبعا حركة قارس كله بعلتي قولوها بزاي يقددن يوم كصيم كاب دكي صرت خلطة تحت زلوس زاي يقددن ግን ተላምዶ ባዕሎም ከያም ወከባቢኦም እንዳርኣዩ ስለ ዝኸዱ ባዕሎም የብሉኻነ ከመይ ጌራ ሰብ የብሉኻ ስለዚ ተላምዶም እንታይ ትገብር ፍርቂ በዓል ትፅሙ ገይሩልካ እታ ትግብኦም ኩላ ተዳልወሎም ንስሖም ድያ ጣዕሞቶም ድያ ገለ ማለት ትምህርቲ ስለከይብርትዖም ከዓ ኣብኡ ሎሚ ኩላ ሃገር ትምህርቲ ዘይወፍር ቆልዓ የለን ስለዚ ከይብርትዖ ብፍላይ ካብቲ ከባቢ ሃሩር ዘሎ ክብርትዖም ስለዝኽእል በዓል ባፅሕ ሕጂ ሰብኡ ኣብዛ ዋርሕ እዚ ከቢድ እዩ ስለዚ ቆልዓ ይኮና ነቲ ዓቢ ከማን ኣይክእሎን እዩ ስለዚ ክትሓስበሉ ኣለካ ካብ ቀደም ካብ ዝወደይ ንስኻ ክሳብ እዚኣ ሰዓት እዚኣ ተኣኽለካ ገለ ኢልካ ትውስነሉ ንሱ ከዓ ይሰምዓካ ማለት እዩ ከምዚኣ ገይሮም ይላመዱ ድሓር ወዲ 18 ዓመት ካብኡ 15 16 17 18 እዚኦም እናእኸሉ ኣብቲ ህዝቦም ከም ህዝቦም ይኾኑ ማለት እዩ ይኣኽሉ ስለዚ ትጾም ብምልኡ ይሕዝዎ ማለት እዩ ኣብ ጓል ይኹን ኣብ ወዲ ከምዚ እዩ ማለት እዩ that's interesting አንተ ኮይና ያኔና መጾም ከጾም ኣስመራ ቀልል መሰና ሕጂ መዝክሪማ ዘሎ ኣስመራ ተዝሓሸት ከናለ ወላ ቁርብተ ፀሓይ ብርትዓትና ቀነራ ትኹን እምበሪ ንዒድ ክትገሹ ትኽእሉ ዶ ናብ ስድራ ናብቲ ዓበይ ስድራ ክትኸዱ ትኽእሉ ዶ ወይስ ቀዳመይቲ መዓልቲ ናይ ግድን ኣብ ዘለኻዮ ኮይንካ ብዒልካ ኢኻ ክትኸይድ ዘለካ ኣብ ስድራ ዘለዎ ንኣብነት ናብቲ ዓብ ናይ ገዛስ ትኸይድ ኣለካ ትኽእል ኢኻ ግን ኣብ ዒድ ኣላድሓ ሕራት ዘላታ ንሳ ኣብታ ስድራኻ ደቅኻን ሰበይትኻን ዘለዎ ንምንታይ ወኪልካ ከተሓርዱ ንካል እንድዩ ግን ወኪልካ ሲ ኣውሮፓ ክትልለካ ገለ እምበር ኣብ ኤርትራ እንድሕር ኣለኻ ሲ ኣይትውክልን ኢኻ ባዕልኻ መፂኻ ትሓርደሎም ድሕሪኣ ምስ ሓረድካሎም ንኣብነት ኣዴኻ ኣባያ ኣብ ኣደቓያ ሃላ ዝሓርዳላ የለን እንድሕር ፈሊጥካ 3 መዓልቲ ኣለዋኻ ዕድል ክሳብ ሳልሳይቲ ስለዝሕረድ እዚኣ መዓልቲ እዚኣ ምስ ቀዳመይቲ ምስ ስድራኻ ሓሪድካ ኣለዋ ኣለኻ ኣብ ኣላድሓ የዛረብ ዘለኹ ሶሪ ኩሉ ፈልጦ ትሰብ እዚ ኣጋጣሚ ማዕለይ ምስ ምርቲ እዩ ኣይድኖ ሰለስተ መዓልቲ ስለዘለካ ቀዳመይቲ መዓልቲ ካልአይቲ መዓልቲ ኣላድሓ ማለት ቀዳመይቲ ምስ ስድራኻ እንድሕር ጌርካ ነቶም ደቅኻ ድሕር ሂብካ ካልአይቲ መዓልቲ ትኽኢልካ ናብ ስድራኻ እቶም ዓበይቲ ኣይክእሉን እዮም ዓበይቲ እዮም ንስኻ ኸ ፅበዩኻ እቲ ጠቕኦም ዘሎ ወዶም ወይ ዝዋሎም እዩ ዝሕግዞም ስለዚ መፂኻ ትሓርደሎም ማለት እዩ ስለዚ እታ መጋሻ ብከምዚኣ ኣብዚ ዒድ እዚ ግን ዋላ ክትበፅሖ ምስኦም ከዒድ እየ እንድሕር ኢልካ ምስኦም ክትዒድ ትኽእል ኢኻ ማለት ዒድ ኣልፈጥር ሲ ምስኦም ንስኹም ስድራ ኢኻ ኣፍቅዱለይ ኣነ ሎሚ ኣቦይ ኣደይ ናፊቆ ኣለኹ ንሶም ከዓ ይፅበዩኒ ዝኸድኖም የለን ሕግዞም የለን ስለዚ ንኦም ክሕግዝ እንድሕር ኢልካ እታ ስድራ እዚኣ ሰበይቲ ምስ ደቃ ቅበሉኻ እዮም ትኽእልካ ትኸይድ ነቶም ስድራኻ ዓበይቲ ወለድኻ ማለት እዩ ንኦም ሕጊዝካ ትምለስ ከዓ እዚኦም ከዓ እቲ ዒድ ከዓ ክሳብ 5-10 መዓልቲ ፖሲብል ስለዝኾነ መፂኻ ብዓይዲ ነቶም ደቅኻ ክትብሎም ትኽእል ማለት እዩ ተወሳኺ ኣንተ ቆልብተይ ናተን ኪፍና ኢና ዳርጋ ሕጅስ ወዲእና ኢና ተን ዝደልየን ቀሲመ ኣለኹ ንዓይዞ ኣነ ዝቐሶም ተቐሲመ ሶምን ቀሲዮም እንደ ዝኣምን እቲ ምስልምና ኣብ ሓደ ክብለካ ኣብቲ ሕግታት of course it's all the same ኣብ ብሄራት ኣይፈላለየን እዩ ኣብ በዓላ እዩ ዝፈላለየ ፐርሰናሊ ስኻ ኣበይ ከተብዕሎ ደስ ይብለካ ብስ ኣብ ኣስመራ ዶ ትፈቱ ወይስ ናብ ስድራ ከይድካ ከተብዕሎ ደስ ይብለካ ምስ ኣዴኻን ኣቦኻን እንተለዉ ብሂወቶም ብሕልፊ ሕጂ ኩሉ ግዜ ዒድ ከተብዕሎ ከለኻ
እቲ ከባቢሲ ብጣዕሚ ኣገዳሲ ወዛሕዛሕ ክብልካ ኣብ ኣስመራ ክብዕላ ከለኹስ ኣብ ኣኽርያ ክብዕላ እየ ደስ ዝብለኒ ተረዲእኒ እቲ ኩነት እቲ ሂወት ይፍጠር እዩ ስለዚ እቲ ብብዝሒ እቲ ሕብረተሰብ ዝቕመጠሉ እቲ ወዛሕዛሕ ናይቲ በዓል ኣዝዩ እዩ ዝስሕበካ ምስኦም ከዓ ከምኡ ስታይ ክትገብር ትደሊ ብመሰረቱ ግን ምስ ስድራካ ከዓ ደስ ዝብለካ ምስ ስድራካ ኮንካ ክትሕልፎ ከለኻስ ይፍለጠካ ብዓብዩ ከዓ ደቅኻ ኣለዉ ከም ጎረቤትካ ኮታሲ ምስ ከባቢካ ክትሕልፎ ከለኻ ካብኡ ናብኡ ከዓ ገይስካ ኣብ ስድራካ ከይድካ ኮላይ ልራኸቢ ክትጥቀመሉ ከለኻ ምክንያቱ ሓደ ካብቲ ናይቲ በዓል ዕላማሲ ሰባት ዝራኸብሉ ነንሕድሕዶም ፅቡቕ ትምኒት ዝገብሩሉ እዋን ስለ ዝኾነ ምስ ስድራካ ምስቶም ዓበይቲ ምረቓ ካልእ ብዙሕ ነገራት ስለ ዝህሉ ምስኦም ሓደ መዓልቲ ክልተ መዓልቲ ፀኒሕካ ምስኻ እንደገና ክትምለስ ደስ ዝብለካ ኣብ ኣስመራ ድሕሪ ኢልክኒ ግን ከምዚኣ ኣኽርያ ደስ ዝብለኒ ኣነ እውን ከምኡ ግን ኣነ እንታይ ፈቱ በዚ መታሕት ደስ ዝብለኒ ስነ ዛዕባ ኩሉ ደስ ዝብለኒ በዓል ክረም ኣፍዓበት ናቕፋ እዚ ከባቢ እዚ ዛዕባ ኩሉ እዩ ሃበሮ እዚ ከባቢ እዚ ተፈላለየ ነገራት ትሪኡ እቶም መንእሰያት ይተኣኻኽቡ ከለዉ ሕጂ የለን እምበር ቅድም እንታይ ይገብሩ ነይሮም እዚ ውረደ ወይ ከዓ እዚ ምርግዲ ንብሎ ናይቲ ዒድ ንዒድ ኢሎም ተኣኻኺቦም ኣብ ሓንቲ ቦታ ይፃወቱ ፀወታ ይገብሩ ይፃወቱ ወላ ዓበይቲ ሰብኡት መፂኦም ምስኦም ይፃወቱ ጠብል ዝበሃል ኣሎ ጠብል ምዳሕ ይገብሩ መዛሙር ናይ ሃይማኖት እዩ ከምኡ ዝፃወቱ እቶም ዓበይቲ ከምኡ ይገብሩ እቶም ንኣሽትን ዓበይትን እዚ ፀወታታት እዚ የዘውትሩ ነይሮም ማለት እዩ ሕጂ ብዙሕ ኣይሪኦን ኣለኹ ኣብ ከተማ እቲ ህዝቢ ኩሉ ከተማ ኮይኑ ወላ ሃበሮ ቲፒካሊ ኣብታ ዓዲ ኣነ ተወለድኩላ እንድሕር መፂእኺ ሕጂ ከተማ ኮይኑ ኩልያተ ትምህርቲ ሕክምናታት ድኳናት ገለመለ ኮይኑ ከተማ ስለ ዝኾነ እቲ ባህሪ ናይ ከተማ እዩ ኣቢሉ ዓብሊልዎ ስለዚ እቲ ፀወታታት ኣበይ ክፃወቱ ሕጂ ስለዚ እቲ ባይታ የለን ግን እቲ ባህሊ ክሳብ ሕጂ ኣይጠፍአና ምጥፋእሲ ኣይጠፍእን ግን እቲ ዝፃወትዎ ኣብቲ ከባቢ ኣይትረክብን ኢኻ እዛ ተባብዑ እውን ኣይትረክብን ኢኻ ስለዚ ክሳብ በዓል ኣፍዓበት እንታይ ይብሉ ወለቲ ዒዶ ትበሃል ኣብቲ ዒድ ወለቲ ዒዶ ምናልባሽ ወለቲ ዒደ ክትከውን ትኽእል እያ ናይ ዒድ ይብሉ በቲ ኣዘናትዋ ኣሎ እዛ ወለቲ ዒዶ ኣብ ዒድ መዓልቲ እያ ትምራፅ ነይራ ወይዘሮ ናይ ዝፀበቐት ናይ ወይዘራዝር እዚኣ ኣብ ኣያድ ኢና ንጋብራ ነርና ኣብቲ በዓል ዒድ ይብሉ እዚኣ ብፍላይ ኣብ ኣፍዓበት እዚ ኣብ ሓምሳታት ኣብቂዓ ይብሉ ንሶም 1950ታት ድሕሪኡ እቲ ህዝቢ ፋሕ ስለ ዝበለ ኣይተመልሰትን ኣላ ኢሎም ሕጂ ግን የበራብሩ ኣለዉ ምናልባሽ ባህላዊ ጉዳያት እዚኣስ ብዙሕ ካልኣይ ሳሳይ ግዜ እንድያ ትመፀኒ ዘላ ምስ ሓንቲ ከምዚ ናይ ወይዘሪት ኣስመራ ፓላስ ተወዳደረት ኣፅኒዓ ነይራ ብዛዕባኦም ሕጂ ሽዑ ሞርኣትኒ ድሓን ብሰላም ፅናሕና ሆፕ ሓንቲ መዓልቲ ንሕና ብዓቕምና ክንገብር ኢና እዚ ፀወታታት እዚ ኣብቲ ሕብረተሰብና ኣብ በረኻታት ስለ ዘሎ ደስ ዝብለካ ኣብቲ ዒድ መዓልቲ ሓደ ናይ ፈረስ ቅድድም ይገብሩ ኣግማል ቅድድም ይገብሩ ኣብ ሑፃ እዚ ክዳውንትኻ ፃዕዳ እቲ ሑፃ ከዓ ፃዕዳ ኮፍ ኢልካዮ ከማን ዘይትረስሕ ኣብኡ ደስ ዝብለካ ክስታይ ኣብኡ ከብዕሎ ደስ ዝብለኒ ግን ኣብ ዘለኻዮ ቦታ ከዓ ናብራኻ እንድሕር ኮይኑ ዝኾነ ቦታ ዒድ መዓልቲ ኣብ ዝኾነ ሕጉስ እያ
ዝኾነ ቦታ ፅቡቅ ካልእ እንታይ ኣሎ ኣብዚ ከባቢ ኣስመራ ከማን ኣብዚ ጠማምኦ ዝውርድ ኢልካ ኣለዎ ትግረ ኦኬ ቅድሚ ዒድ እንኳዕ ደሓን መጻኻ ናይ ዝብል ደቂ ኣንስትዮ ዘብዕሎ ከምዚ ፀወታ ኩሉ ዝፀንሐ ዝፃወትኦ ፍሉይ ፀወታታት ኣሎ ኣበይ ከታ ቦታ ኣብዚ ድርፎ ውርድ ኢልካ ካብኡታት ኣብ ካልእ እውን ኩሉ እንዲ ግን ዒድ ዝያዳ ኮንሱ እቲ ትግረ ክስታይ ይፈልጦ ኸውን ንሕና ግን ብዳህሳስ ብስታይ ዝፈለጥናዮ ነቲ ዒድ ምቕባል ኳዕ ተሓን መጻኸና ዒድ ናይ ሓጎስ መዓልቲ ናይ ሓጎስ ኩነት ምዃኑ ይገልጽኦ ደቂ ኣንስትዮ እየን ሕጂ ብኩሉ በቲ ኣከዳድንአን በቲ ኣመሻሽጣ ድዩ ምድላው ድዩ ኩሉ ነገር ኣዳልየን ኣብኡ ዝፃወትዎ ፀወታታት እውን ኣሎ ናይ ዒድ ተባሂሉ ዝፅወት ዝያዳ እሱ እውን ፈልጦ ኸውን ከምኡ ኢሉ ክሳዕ ሕጂ ኣሎ ዶ ወይስ ኣሎ እዚ እቲ ሳይት ኢልካ ኣብ ገለ ቦታታት ትረኽቦ ኢኻ እዚኣ ይፈልጣን ነይረ እዚኣ ከባቢ እዚኣ ግን በቲ ከባቢና ሃበሮ ከምታ ዝበልኩኺ ጠዋሊ ቅድም እንታይ ነይሩ ጃምዕ ኣብ ጥቓኻ እንድሕር ዘየለ ሬድዮ ትሰምዕ ወይ ገለ ከምኡ እዩ ነይሩ ሰዑድያ እንታይ ኢላ ኩላና ውፅማሕኮስ ከምኡ ኢኻ ትፅበያ ትቐኒ እንታይ እዮም ክብሉ ኢኻ ሓፋሽ እንታይ ኢላ ገለ ትብል ኩሉ እቲ ሕጂ ምስ ሰማዕኻ ዒድ ተባሂሉ እዩ ገለ መስመርካ ካብ ሸዓ በቃ ኣሎ ዘብል ምድላዋት ይርአየካ እዩ ከምኡ ኣሎ ፀወታታት ከዓ ከምቲ ዝበልኮ ናይ ቅድም ፃወቱ ነይሮም እታ መዓልቲ ዒድ ምስ መፀ ድሕሪ ሰላት እዩ ኣብቲ ምትእኽኻብ ምስ መፀ ውረደ ገብሩ እታ ውረደ ከምዚ ዜሮን ገለ መሌታ እናዞሩ ተኣኻኺቦም ኩሎም ኣብ ሓንቲ ቦታ ምችእቲ ቦታ ኣብኣ ኣቢሎም ንገለ ሰዓት ትኹን 2 ሰዓት ኣቢሎም ድሕሪኣ ይኸዱ ነይሮም ከምዚ ነይሩ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ እቲ ፀወታታት የለን እቲ ሰብ ኣብ መነባብሩ ይገይ ተማሃራይ ኣብ ትምህርቱ ገለ እዚኣ መዓልቲ ናይ ዒድ እንድሕር ረኺቡ በቃ ብፅፃሕ ቤውን ነጀው ገለ ዝብላላ በፅሒኻ ተበፃፅሒኻ ዋላ እተን ኣንስቲ ኸማን እተን ኣንስቲ ገብርኦ መረዳእታ ዘይመሃብ ዶ ከዓ ክኾን ይኽእል ዝሓድሽ ጀነሬሽን ከምኡታት ኣሎ ሕጂ እተን ኣንስቲ ከዓ እታ ወርሒ ትወፅእ ከላ ኣሎ ሰሬሞኒ ንዓ ዝገብርኦ ገለ ኣምፂኦም ነታ ፅምዲ ናይ ጋዛ ፅምዲ ዝበሃል ተጋዛመሽ ከም ዘላ ኣፅማ ዝበሃል እዚ ሕጂ ሒዝዋ ዘሎ እታ ዓንዲ ታዕሎት ካብኣን ሕጂ ሞከስ ሒዘን ካሕ የብላ ይምርቃ ማለት ወርሒ ፅጋብ ወርሒ ረኽዋ ወርሒ ሰላም ኮንኪ ምፅና ኢለን እታ ወርሒ ከማን ትወፅእ ከላ ናታተራ ኣሎ ሕጂ ኣብዚኣ ብፍላይ ከዓ እታ ናይ ሕጂ እዚኣ ነፍጥራ ዘለና እዚኣ ዒድ ክኸውን ከሎ ስኒ ምሸት ግድን ወርሒ ክትረአያ ሸዓ ከዓ ምስታ ዒድ ዳብል ምረቃ ናይታ ወርሒ ከዓ እንደገና ወርሒ ከምዚ ጥንስትና ብፅቡቅ ትገላገለልኪ ዝገሸ ሰብና ብሰላሙ ዝመለሰልኪ ዘለና ብጥዕናን ብሰላም ኣብዘት ዘለናዮ የከባብረና የነባብረና ገለ ኢለን ኣሎ ካሕ እናበላ ዝገብርኦ ማለት እዩ እዚኣ ሕጂ ነዛ ወርሒ ጥራይ ዘይኮነት ኩለን እተን ኣዋርሕ እተን 12 እተን ዓበይቲ ኣንስቲ ከምኡ ገብራ ግን ፍልይቲ እዚኣ ከዓ ፍልይቲ ምረቃ ዝገብራላ ዒድ ኣላድሓ ስለ ዝኾነት ሸዋል ትመፅእ ስለ ዘላ ሻዕባን ከምዚ እናበላ እተን ኣዋርሕ ኣሽማት ኣለወን ካብኣን ይምርቃ ንኩሉ ወዲ ሰብ ዘበለ ሰላም የውርደሉ ጥዕና ከቦ ገለ ኢለን ይምርቃ ማለት እዩ ብፍላይ ከዓ እዚኣ መዓልቲ ዒድ ትኸውን ከላ ንምሸታ ተዋርሒ ክትቅልቀል እያ ግድን እታ ምረቃ እዚኣ ኣላ ማለት እዩ ምረቃ ኣደ ከዓ በፅሒ
جزيكم كم زعلكم مساي نتنحكم بتعامل ده زمسكن كأطلع تزغل كوفي ناو وعن موبايل كوفي مرة because this is beautiful night this is really beautiful زراس أنا نجرت له زي تنكفنا نجر تهالي يخد ذكروات اللي هم مساعد الكباكم أما كنا مساعن صبب دمينو ذكرها خلوه هراي هجي أبزي إد الفتر بتتصبقوا قصلو تحح معه الدفع أنا بنت والفي زنورهم قالني رم زي كل ورحي يصوموا تولفتات أيت الملصة تي تصبقوا قبلوا معناتي أبتم على كا صرفي اللي ما أنا قصت على أنا يلا وكراي يلا كله تحمى زبلان دقة قديكا ولا تبع إسكاب حمى تتوامت زنوار كاش يدري تبع هلكا بسلام تقصل الله حدش ما مفصل الزخونة الزتات نتي نافنا solidarity ويكاتي نافنا صناعات اتناتنا خادمات يترو رأيه زينا جراتي زي كله تيتسرع ترايك أبتعب تراي نبروخ بنا أبزخونا جزء كوننا لمنه جن حنصا ترحاي كتصنع نابنا تتي مسؤول خارا كسب أبكار بوتباس يسرح كون أيد هجي بس أي رخب كان تصنع بعضك هي تجيش كا أي ترخواني كا أبزيد له رخب كا طوال السلام فلان طاعي زي كل أنا خمسة أبزيد طبعا أنا بحجي سلام دينا وتودينا هاي لنا يخاطب واحد الزو كله صاد صبغو ثم برو مالتي وكالي كا مسنا إد أتا نفسي أي ما زنا مرتي تفتر كلا بزح نجارات هتحواوسي بالله تان زد لياخا تان مساخا مسستاكا زخدا ما جاملا زبالكا يلان بتعلا ما بنتنا نعروكتك حقوسي ده عسير دايت السماء معني قبلاي بالله زين تنز السماء معني مقبي وسيدة كاس أبتدور تبل مالتي زين نفسنا خا تصوم يترعي مرة تبلها تخزين زنا مرة سمحي خي سمحي زلون سوا تصبون في صمشات يعطنا كل سبيل وطنوا وزتات كا ولا حكاية من تايب لوكا فرق مع التسم قال ما في اوبريشن بتأنى هو جنن هرينا يخا حكاين سم لوكا خلون من تايو تدنتيخا لنفسها كتفتنا على خيات زخونك زي فرق مع التديو قال قطع لك كاتي تطعمو ولا نتأنانا خوم يزبر تولي خلاها خا ننشتاي نواسكا ننشتاي تحولي خا نفسها صبو إزهور رزي زتات وبدليه ورهات حول كل ودي خاي دحر لبا ما يتمدر اللي تقول داو لباو شو دحر قراي كاي تصدر بزخونه ግን ታዩ ቲ ሃይማኖታዊ መንፈሱን ማሕበራዊ ወገኑን ዘዒድ ዝተሓጋገዝ እዩ ከምዚ በበይኑ ዝረአ ኣይኮነን ሕጂ ክንዛረብ ከለና ሃይማኖታዊ በዓላትና ጥራሕ ይነብል ብዙሕ ግዜ እቲ ሃይማኖት ግን ምስቲ ኣታ ምስቲ ሕብረተሰብ ምስቲ ኣካይዳ ናይቲ ከባቢ ይኹን ዋላ ኣከባቢ ኢንቫይሮንመንት እውን ዝኸይድ እዩ ኩሉ ብሓባር እዩ ዝኸይድ ከምኡ ስለ ዝኾነ ሃይማኖታውያን በዓላትና ምስቲ ማሕበራዊ ኣካይዳና ዝሰማማዕ ምዃኑ ብሓደ ወገን ጥራይ ክንገልጾ የብልና በሃይማኖት ወይ ካብ ያታ ጥራይ ክንገልጾ የብልና ክልቲኡ እቲ ሃይማኖት ነቲ ያታ እቲ ያታ ከዓ ነቲ ሃይማኖት ዝሕግዝ መንፈስ እዩ ዘለዎ ስለዚ ብክልቲኡ እንዳራና ክንገልጾ ከነንፀባርቆ ጽቡቕ እዩ እቲ ጾም ከዓ ሓደ ካብቲ ዩኒፋይንግ ፋክተር ንበሎ ሓዳኒ ረዋሒ ሓዳኒ ትብል ቃል እኮ ኣያቶትና ስለዚ ኣይፈልጥን እየ እዎ ክንእትዋ ደሊና ሓዳኒ ማለት ዩኒፋይድ ብሓባር ናይ ሓባር ህይወት ነናትካ ኣክቢርካ ብሓባር ክትመፅእ ከለካ እቲ ቫልዩ ወይ እቲ ክብሪ ዝህልዎ ስለዚ ሰብ ነናቱ ክኽብር ዝበለፀ እዩ ዋላቶም
مسلمنا كونكاسي أسلام كونكاس سهو ناتهم باليس كله توم تجري ناتهم باليس كله كله توم قالوا تقولكمو إذن ناتك أخبيرك أمود أتادي بحبار هو بحبار زي يتاوي منفسن يتاوي عندتاتن كبرتاتن كن زنقو زي بالنا كله بزي كم تقبلوا تصالحه إذا كم حدان رواحي كنت تقوم له كن زي أنا تي ريتويا تحنت زبلاقة وسخلات رايت زي خوينة لكوعي أمتيوا تعنا مالسي سلطاني ناتكا يزقلت تعنا intellectuality ناتكا سلازي صويمكا وعلكاس كله كتقطوه وكتبلع بفتان نتتعنا أزيو هساي سنة ماني استقال متن كل لا فلتت بزلو من قدي نتي النت نتي صوم نتي كله نجرسي فلتت بزلو من قدي نقول لنا تبلع زي صوم بقي صبوا بقينا كمي عملت قليو شيء مش حمامو مش كله نجرات وسكو صوموا على النبل حكيم قدف النبلو إذا حجي كابتن مرد أتوقع إذا كون دلو أبت هايمانوتون نزي زحجز الله قد فولتو أنت لا إلك زحمة تايك قبل الله كال أجبابات نايتيك خدوز الله ترعت الله تنستي حراس كال نجا سلازي بتعم فيريتي تهيمانوت رجزامي نمن انتاي يقول بوسي أو سلازو قولسو نما دبول بخمو يقول صي سلازي بفلتت كن كودو لنا كله زحشة إيو يغني لك أنا خاب تعمي أني الليل تعمي بتعمي هتحجز زي بجواري لو ما أنت زي على خمسة بزخوسي لله نعي لازم نعهم نصدرهم كرمو دانا كوا من الأخت تالكم كنت أرتلكوا كم of course كان جزيهم كم زعلكم ساي متنحكم كوا نفزي خبر بعلل بسلامة حنا عمتنا عمت بالسلام يتنحنا أمين نصدرهم عيد مبارك قبلكم صوم ما الأخت من الوقت بصدرها هل ريو هلو فاميلي بني وزلو ريو مهلو ما الأخت زخاتها لكم صومه كنا فانوكم آدم شكرا أستاذ كل حزب إريتريا وشتن وسائل عيد مبارك أنا عمتها أملوك وصني كي شرفنا كي شرفنا كل أسلام حضار رياستنا ملؤ حزب إريتريا وشتن وسائل زلو كمون حيلتات مكذخال كلهم سدراتاتنا أبز تفلالي بوتاتات زلو كلهم أحوات بدق زلو وشتا هاجر عيد مبارك بلوم نعكم كإيمان وتعمنا مسجن كبريها يا حبلنا إذا بزي قبركم لنا أدمنا يحكي حزبنا كنحبر تاد استيزالاتنا كان اللالي مقباركم متعمي يمسجنكم thank you نحن thank you أنا ون مجمرتنا كمسجن thank you زقدل كم زي عينت بلاتفورم ويكا ستيج مدرك تفتر كله سخات فولتو تبل تهزبقى كاو يبلك هاي سلازي تي فلتت شير تاينان ولو تبين ياكو قال سيلنا لا ما عندن ولا قومو كتجبر قد المهاب زي عبي سراح سلام خونه معهم كمسجن فتو قد سيله كلهم تدرابيت كلهم توم صويمهم مزقنيو توم لقانكم توم لقانكم كفتلنا كفتلكم كن الحزب إريتريا بفلاين حزب إريتريا حيلتاتهم صنع حيلتاتهم كل غير قاعد زحنا عيد مبارك كلهم درلي عيد بركة و خير وبركة عيد أفك حنبولي يبقى كلالي بساوي نايس عيد معلل إنه يقو سلازي يغني لنا كيرتي عاورنا thank you عمتها خمسة وان كما هو والي بصفح بايدها maybe شو عشر تبو ريسيرش كنا بصفح إعلان الراخب نخون thank you بتاع أميزة مسكنكم كبرتها باللي بشم تخطات التنان بشم يمن دقيمة خان عخم صدرهم عيد مبارك لكم
ኣንየልና ثانك يو زخبركم تخطاتلتي لعنا ناي عيد كم زوعيلو الله نخلاتكم اب ጾም ዝቆንኹም ኳዕተ መደጋም ከፈተልኩም عيد مبارك نقول لكم سقع زمت خلما دماتنا دخل سنة كني أبب زلهم thank you